وأصحابه وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما وارزقني فهما يا فتاح يا فتاح يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب. صلى الله تعالى على خير خلقه ونور عرشه سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا رب. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاڪرين والذاڪرين والمطمئنين والموقنين والحمد لله رب العالمين. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم بارك علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا علي صدر الامين مصطفيٰ ما جاء الا رحمة للعالمين. جناب صدر مجلس و معزز علماء ڪرام، برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيزو، دوستو، الله رب العزت ذوالجلال والاڪرام جي پاڪ ڪلام قرآن مجيد مان هڪ آيت سڳوري اوهان پياري جماعت جي آڏو مون تلاوت ڪئي آ، جنهن جي باري ۾ اوهان جي خدمت ۾ چند ڳالهيون عرض ڪرڻيون آهن، جيڪي توهان کي اطمينان آرام سان ويهي ٻڌڻيون آهن. دعا ڪيو الله تعالي پنهنجي پياري حبيب لبيب صلّي الله عليه وسلّم جي طفيل مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي رب ڪريم توفيق نصيب فرمائي. ان کان بعد اها به دعا ڪيو الله تعالي پنهنجي حبيب جي صدقي توهان اسان سڀني کي حق ۽ سچ ٻڌي ان جي مٿان عمل ڪرڻ جي به توفيق عطا فرمائي. اوهان جي هن شهر ۾ ٻه چار سال اڳ ۾ به هي فقير حاضر ٿيو آ. گذشته سال به هي پروگرام ٿيو هو. سال گذرندي دير ڪانه ٿي وري اڄ پاڻ هتي موجود آهيون. الله تعالي کان دعا ڪيو رب ڪريم توهان اسان جي حاضري قبول فرمائي. جلسي ڪرڻ وارا محنت، خرچ ۽ خفو ۽ ڪوشش ڪرڻ وارا اسان کي دعوت ڏين ٿا، توهان کي اطلاع ڪن ٿا. مقصد الله جي رضا آهي، الله راضي ٿئي، الله جو حبيب راضي ٿئي. اوهين به پنهنجا ڪاروبار ڇڏي، ننڊون ڦٽائي، ڳوٺ گهر ڇڏي، هتڙي موجود آهيو ته الله جي رضا جي واسطي آيا آهيو. اسين به توهان جي خدمت ۾ ڪنهين دنياوي مقصد لاء نه آيا آهيون. ڪو به اسان جو دنيا جو مقصد ڪونهي. اسين توهان جي خدمت ۾ به خدا کي حاضر ناظر سمجهي ان جي رضا جي لاء، ان جي حبيب جي رضا جي لاء الله ۽ الله جي حبيب جو پيغام پهچائڻ آيا آهيون. يقيناً جلسي ڪرائڻ وارا، ٻڌڻ وارا، ٻڌائڻ وارا سڀئي خدا کي راضي ڪرڻ چاهيون ٿا. پوء جيڪڏهن گڏجي دعا گهرنداسون ته انشاء الله تعالي الله سائين توهان اسان سڀن جي دعا قبول فرمائيندو. سڀ کان اول تلاوت ڪيل آيت سڳوري جي معنيٰ اوهان کي مان عرض ڪندس. ان تي ٿورو غور ڪجو، پوء انشاء الله تعاليٰ جيڪو موضوع آهي جنهن جي متعلق هي جلسو رکيو ويو آهي، انهيء تي به مان توهان جي خدمت ۾ قرآن پاڪ ۽ حديث پاڪ جي روشني ۾ عرض ڪندس. مهرباني ڪجو جيڪڏهن مان ڪا ڳالهه توهان کان پڇان ته ان جو جواب ڏجو. خاموش نه ٿي ويهجو ته جيئن مون کي خبر پئي ته منهنجي ڳالهه توهان کي سمجهه ۾ اچي ٿي. توهان جي ڳالهه سمجهه ۾ توهان کي ايندي ته مون کي به ڳالهائڻ ۾ لطف ايندو ته هائو منهنجي ڳالهه سمجهو پيا. پر جي نه سمجهندا آئون ويٺو ڳالهائيندس ته مزو ناهي. پڇان توهان کان ها يا نه جو جواب ضرور ڏجو. گونگا ٻوڙا ٿي نه ويهجو. هوشيار ٿي ويهو. الله جو قرآن ٻڌو. الله جي رحمت ۾ اميدوار ٿيو. خدا توهان جا اسان جا ٻيڙا پار ڪندو. هڪڙو دفعو محبت سان، ذوق سان، پيار سان ۽ بلند آواز سان پنهنجي حاضر ناظر نبي کي حاضر سمجهي ان حاضر نبي جي روبرو صلوة و سلام درود جو تحفو پيش ڪيو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. ناراض ڪونه ٿيندؤ؟ آواز ته توهان جو ڪونه آيو. ڏاڍي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدي ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولي ونصله جهنم وساءت مصيرا. سبحان الله. ادا اهو رستو بند نٿا ڪيو. جنهن کي اچڻو هجي ته ٻئي پاسي ڦري چئي ايڏانهن اچڻ بند ڪيو. توجه ڪيو هيڏي هيڏي نه نهاريو. آئون توهان جي لاء آيو آهيان هيڏي ڏسڻ وارا روز ڏسندا آهيو اڄ مون کي ڏسو. منهنجي عادت آ ڇا ڪيان توجه نه هوندو ته نه ٻڌائيندس. توجه هيڏي ڪيو ته ٻڌو ته ٻڌايان. الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو، ومن يشاقق الرسول. ڪير به هجي، پڙهيل هجي اڻ پڙهيو هجي، امير هجي غريب هجي، ننڍو هجي وڏو هجي، الله تعالي فرمائي ٿو ڪير به هجي، ومن يشاقق الرسول جنهن به ماڻهوء منهنجي پياري رسول الله جي مخالفت ڪئي، منهنجي رسول جي مخالفت ڪرڻ وارو ڪير به هجي. من بعد ما تبين له الهدي الله تعالي جي ذات بابرڪات فرمائي ٿو هدايت جي ظاهر ٿيڻ کان بعد رستو کلي ويو، سچ جي ڳالهه ظاهر ٿي چڪي، ان جي باوجود رسول جي مخالفت ٿو ڪري. الله تعالي فرمائي ٿو ويتبع غير سبيل المؤمنين ۽ ٻي ڳالهه هي آ ته مؤمنن جو جيڪو رستو آ ان مؤمنن جي رستي کي ڇڏي ۽ ٻيو رستو وٺي ٿو. الله تعالي جي ذات بابرڪات فرمايو نوله ما تولي ونصله جهنم وساءت مصيرا ان شخص کي مان الله تعالي ڇڏي ڏيندس، ڪا به هن جي رهبري ۽ رهنمائي نه فرمائيندس، جاڏي کپيس تاڏي هليو وڃي، پر مان هن جي سزا مقرر ڪئي آ، نوله ما تولي کان پوء ونصله جهنم ۽ هن کي اسان جهنم ۾ موڪلينداسين، وساءت مصيرا جيڪا تمام خراب ۽ بڇڙي جاء آ. هن آيت ۾ ٻن ڳالهين جو ذڪر آ. ادا گهڻن ڳالهين جو؟ ڏاڍي چئو. زور سان چئو. ڪهڙيون؟ ادا هن آواز کي بس ڪرائي. الاء ڇا چڪر آ. اڳي دفعي هوڏي هوٽلن جي ڀر ۾ اتي مصيبت هوٽلن جي هتي وري نئين ڏينهن هو مصيبت شروع ٿي آ. گڙ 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 گڙ. ۽ هوندا وري اسان جي انتظاميا وارا. ٻه ڳالهيون. هڪڙي الله تعاليٰ فرمائي ٿو جيڪو شخص منهنجي رسول جو مخالف آ. ڪنهن جو مخالف؟ سڀئي چئو ڪنهن جو مخالف آ؟ هڪ ڳالهه. ٻي ڳالهه ويتبع غير سبيل المؤمنين. ٻي ڳالهه اهو مسلمانن مؤمنن جي رستي جو مخالف آ. رسول جو مخالف آ، مؤمنن جي رستي جو مخالف آ، الله پاڪ جي ذات بابرڪات فرمائي ٿو، نوله ما تولا، ان مان هٿ اسان ڪڍي ڇڏيندا آهيون، ان جي ڪا به رهبري ڪونه ڪندا آهيون، ان کي ڪو به رستو ڪونه ڏيکاريندا آهيون، جيئن پاڻ پنهنجي مرضيء سان پڇ ڇڙيو ٿي ڪري گهمي ٿو، نه رسول جي پرواهه ٿو ڪري، نه مؤمنن جي رستي جي پرواهه ٿو ڪري. الله تعاليٰ فرمائي ٿو، ان شخص جي اسان کي به پرواهه ناهي، ان کي ياد رکڻ کپي مان الله پاڪ اهڙي شخص جي لاء هاڻي سان ئي جهنم تيار ڪري ڇڏيو آهي. منهنجا پيارا ڀاء مسلمان غور جو مقام آ. ٻه ڳالهيون هڪڙي ڳالهه رسول جي مخالفت ٻي ڳالهه مومنن جي رستي جي مخالفت الله کي پسند ناهي رب چاهي ٿو اي منهنجا ٻانهؤ اي منهنجي ذات تي ايمان آڻڻ وارؤ مان رب کي وحده لا شريڪ مڃڻ وارؤ توحيد جي ڳالهه ڪرڻ وارؤ قرآن کي سچو ڪتاب مڃڻ وارؤ رسول الله کي آخري نبي تسليم ڪرڻ وارو، اسلام کي سچو دين قبول ڪرڻ وارو، رب ٿو چئي مون توهان تي ٻه پابنديون رکيون آهن، هڪ ته منهنجي رسول جا غلام بڻجي وڃو، ٻيو منهنجي محبوب جي امت جي مسلمانن واري طريقي تي هلڻ شروع ڪري ڏيو. سبحان الله. جيڪڏهن توهان رسول جي مخالفت ڪئي ته به توهان لاء جهنم آ، پر جي توهان مسلمانن مؤمنن جو طريقو ڦٽو ڪري ٻيو ڪو طريقو اختيار ڪيو ته به توهان جي لاء جهنم آ. مان رب راضي بس انهي ڳالهه تي آهيان ته منهنجي رسول جا غلام بنجي وڃو ۽ ٻئي نمبر تي منهنجا مسلمان ٻانها جيڪي صدين کان، سالن کان، اصحابن کان، تابعين کان، تبع تابعين کان، ولين کان، غوثن کان، قطبن کان، 1400 سال کان وٺي ڪري جيڪو مسلمان رستو وٺيو اچن ٿا، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، ان طريقي تي توهان کي هلڻ ضروري آ، لازم آ، واجب آ، فرض آ، اگر اهو طريقو توهان ڦٽو ڪري ڪو ٻيو طريقو ٺاهيندؤ، الله پاڪ جي ذات بابرڪات فرمائي ٿو، توحيد جون دعوائون ڪيو، عشق جون دعوائون ڪيو، قرآن جون دعوائون ڪيو، مسلمان هجڻ جون دعوائون ڪيو، دين جي خدمت جون دعوائون ڪيو، ڏاڙهيون تمام وڏيون ڇڏيو، وڏا وڏا پٽڪا ٻڌو، وڏيون وڏيون مسجدون بنايو، مدرسا ٺاهيو، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، مون کي ڪنهن شيء جي پرواهه ناهي، نوله ما توليٰ ونصله جهنم وساءت مصيرا. اوهان رسول جي مخالفت ڪري مؤمنن جي رستي کي ڦٽو ڪري ٻيو رستو اختيار ڪيو، الله تعاليٰ فرمائي ٿو مون کي توهان جي پرواهه ناهي ته وڏا هو ننڍا هو، امير هو غريب هو، پڙهيل هو اڻ پڙهيا هو، نمازي آهيو بي نمازي آهيو، خدا فرمائي ٿو مون کي پرواهه ناهي، ياد رکو رسول جي مخالفت جي ڪري ۽ مؤمنن جي مخالفت جي ڪري توهان جي سزا جهنم جي باهه آهي. مان سمجهان ٿو هاڻي توهان کي آيت جو مفهوم سمجهه ۾ اچي ويو هوندو. آيت ۾ الله تعاليٰ ڇا فرمايو ته هڪ ته منهنجي رسول جي مخالفت نه ڪيو. چئو رسول جي مخالفت. ٻي، مؤمنن جي رستي جي به مخالفت نه ڪيو. ڪنهن جو رستو؟ ڏاڍي چئو. ايمان وارن جو، مسلمانن جو رستو. اهو رستو جيڪو ڪلهه جو ٺهيل ڪونهي، 1947 جو ٺهيل ڪونهي، 1855 جو ٺهيل ڪونهي. منهنجا دوست عزيز، منهنجي رب العالمين فرمايو، جنهن ڏينهن کان وٺي ڪري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ جي ذات بابرڪات مڪي ۾ نبوت جو اعلان ڪيو آ، اڄ تائين 1400 سال گذري ويا. الله پاڪ جي ذات بابرڪات فرمائي ٿو، مان رب کي اهو ئي طريقو پسند آ جيڪو مصطفيٰ ڪريم جو پراڻو رستو آ. سائين پراڻو ڪهڙو؟ سڀ ڪو ٿو چوي ته مان انهي تي آهيان، مان انهي تي آهيان، منهنجو اهو رستو آ. الله تعاليٰ فرمائي ٿو، مان رب العالمين جي ذات بابرڪات فرمائي ٿو، ويتبع غير سبيل المؤمنين مؤمنن جو رستو نه ڇڏجو. يا الله ڪهڙا مؤمن هن؟ هاڻي شروع کان ٻڌو، الله تعاليٰ فرمائي ٿو، اهو رستو جنهن تي ابوبڪر هليو، اهو رستو جنهن تي عمر فاروق هليو، اهو رستو جنهن تي عثمان غني هليو، اهو رستو جنهن تي حضرت علي هليو، اهو رستو جنهن تي امام حسن هليو، اهو رستو جنهن تي امام حسين هليو، اهو رستو جنهن تي منهنجا داتا ٻئي سڳورا هليا، اهو رستو جنهن تي صحابه هليا، اهو رستو جنهن جي مٿان پيرن جو پير عبدالقادر جيلاني هليو، اهو رستو جنهن جي مٿان خواجه نظام الدين اولياء هليو، اهو رستو جنهن جي مٿان ڀٽائي صاحب هليو، اهو رستو جنهن جي مٿان قلندر شهباز هليو، اهو رستو جنهن جي مٿان سيدنا مرشدنا محمد راشد روضي ڌڻي هليو، اهو رستو جنهن جي مٿان ولي غوث قطب هليا، اهو رستو جيڪو اڄ تائين الله جي پيارن ٻانهن کان هلندو ٿو اچي، امام رباني هليو، الله جا پيارا پيارا ولي هليا، مخدوم سرور نوح رحمة الله عليه هليو، حضرت سلطان اولياء رحمة الله عليه هليو، خواجه معين الدين چشتي اجميري رحمة الله عليه هليو، حضرت علي هجويري داتا گنج بخش رحمة الله عليه هليو، الله تعالي فرمائي ٿو، ويتبع غير سبيل المؤمنين ان منهنجي مؤمنن صالحن ٻانهن جو رستو جنهن به ڦٽو ڪيو، نوله ما تولي مون کي ڪنهن جي به پرواهه ناهي، ان بدبخت بيمان جو ٺڪاڻو جهنم جي باهه آهي. مون کي ٻڌايو شادي پلي جا مسلمانو! مان جنهن جا نالا کڻي ويس، اهي سڀ حق تي يا ناحق تي؟ هٿ مٿي کڻو، هٿ مٿي کڻو، هٿ مٿي کڻو. سڀئي حق تي؟ پوء الحمدلله انهن حق وارن جي جيڪو پٺيان آهي سو به حق تي. چئو سبحان الله. ۽ جيڪو انهي حق وارن جو مخالف آ. ڀلي نماز پڙهي، ڀلي روزا رکي، ڀلي تبليغون ڪري، ڀلي واعظ ڪري، ڀلي مدرسا هلائي، ڀلي پاڻ کي موحد سڏي، ڀلي صبح کان شام تائين قرآن پڙهي، منهنجا دوست عزيز مٿي تي ٽڪا ٺاهي ڇڏي، سجدا ڪري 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 ڪارا داغ بڻائي ڇڏي، رب العالمين فرمائي ٿو مون کي تنهنجي پرواهه ناهي، او بدمعاش بي ايمان! ياد رکجان، الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات رسول جو طريقو موڪليو آ يا وري رسول جي غلامن مؤمنن جو رستو موڪليو آ، انهن جي رستي تي هلندي ته هدايت وارو آ، جي انهن جي رستي تي نه هلندي ته مان رب جي ذات بابرڪات کي ڪنهن جي پرواهه ناهي، مان رب بي نياز آهيان. خدا ڪنهن جي ڪڙي تي ويٺو آ ڇا؟ ڳالهايو. خدا ڪنهن کان ڊڄندو آ ڇا؟ خدا کي ڪنهن جي مشوري جي ضرورت آهي ڇا؟ خدا تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات کي منهنجا ادا ڪنهن مددگار جي، ڪنهن سپورٽر جي، ڪنهن ٽيڪ واري جي ضرورت آهي ڇا؟ الله تعاليٰ ارشاد فرمائيندو آهي، اليس الله باحڪم الحاڪمين مان رب ڪريم جي ذات بابرڪات حاڪمن جو به حاڪم آهيان، منهنجي بادشاهي هميشه هميشه الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنة ولا نوم الله تعالي جي ذات بابرڪات فرميندو آهي مان حي القيوم آهيان هميشه کان آهيان هميشه هوندس نه ڪا ننڊ ايندي آهي نه ڪو ٿڪ ٿيندو آهي نه ڪو اجهلاڪي ايندي آهي مان هميشه هميشه جاڳندو آهيان. پل پل جي مٿان مان رب العالمين جي نظر ۽ نگاهه آ. هڪڙي سيڪنڊ لاء مان جهان تان پنهنجي نظر ختم ڪري ڇڏيان ته جهان برباد ۽ تباهه ٿي ويندو. ڪراچي ويا آهيو ڪڏهن؟ جيڪي ويا هوندا. هي سپر هائي وي ڏٺو اٿو؟ ان جي مٿان نه جنهن مهل ڊرائيور گاڏي تي ويهندو آ، ايڪسيليٽر تي پير ڏيندو آ، گاڏي هن جي 150 تي، 160 تي، 170 تي لينڊ ڪروزر ۾ ٿو وڃي، پيجارو ۾ ٿو وڃي، مجاهده ڪنهن وڏي ٽويوٽا ڪار ۾ ٿو وڃي، 150 اسپيڊ کان ڪار مٿي ٿي وڃي، اڏامندي ٿي وڃي. هوا سان ڳالهيون ڪندي ٿي وڃي. ڊرائيور نه هڪڙو منٽ ته پري آ، هڪڙو سيڪنٽ رڳو توجه هيئن ڪري ته گاڏي به ڪلٽي پاڻ به تباهه. آهي يا ناهي؟ ڏاڍي ڳالهايو آهي يا ناهي؟ وڏي اسپيڊ واري گاڏي کي هلائڻ لا ڊاڪٽر کي ڊرائيور کي چار اکيون ڪرڻ کپن، چار، ٻه ته اٿس پر ٻه ٻيون به ڌاري تڏهن گاڏي هلائي سگهندو. الله تعالي فرمائي ٿو، اليس الله باحڪم الحاڪمين اوهان سڀئي مان رب حاڪم جا محتاج آهيو، منهنجي توجه جا محتاج آهيو، منهنجي خيال جا محتاج آهيو، منهنجي قدرت جا محتاج آهيو، خيال کان خدا پاڪ آ پر رب ٿو چئي منهنجي توجه جا محتاج آهيو. رب سائين فرمائيندو آهي، مان سڄي جهان کي پنهنجي مرضيء سان هلائيندو آهيان، هڪڙي سيڪنڊ لاء به مان پنهنجي نظر توهان کان پري ڪونه ڪندو آهيان. خدا جو قسم آ، خدا پاڪ جي ساري جهان جي مٿان هڪ جهڙي ئي نظر آ. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. سج ڪيئن ٿو هلي، چنڊ ڪيئن ٿو هلي، رات ڪيئن ٿي اچي، ڏينهن ڪيئن ٿو اچي، گرمي ڪاڏي ٿي وڃي، سردي ڪاٿان ٿي اچي، الله پاڪ جو نظام آ، ملڪ ساڳو، زمين ساڳي، ڪنهن مهل ڏس ته سيء ۾ سڙڪندا آهيو، ڪمبل ڪوٽ ويڙهيندا آهيو، هاڻي چئون ٿا ته جسم تي ڪپڙو به نه هجي، واهه ڪاريگر تنهنجي قدرت تان قربان وڃان، الله تعاليٰ فرمائيندو آ، اذا اراد شيئا. ان يقول له ڪن فيڪون مان رب ڪريم جي ذات بابرڪات جڏهن ڪنهن ڪم ڪرڻ جو ارادو ڪندو هان ته رڳو چوندو هان ٿي پئو ته اها شيء پاڻهي پاڻ ٿي پوندي آ. الله جي ذات جو شان ڇا آهي؟ سبحان الله. سڀئي چئو. سبحان الله. ڏاڍي چئو. سبحان الله. ان جي معنيٰ ڇا آهي؟ سبحان، پاڪ آ خدا. عيب کان، نقص کان، ڪمزوري کان، ضعيفي کان، هر ڳالهه نقص واري کان خدا پاڪ آ. خدا تعاليٰ جي اها ذات آ جيڪا جميع الصفات، تمام صفتن کي جامع آ. الله پاڪ جي ذات بابرڪات فرمائي ٿو ته توهان جو سڄو جهان هلي ٿو، ان کي مان هلايان ٿو، پر ياد رکو اي منهنجا ٻانهؤ، هن نظام کي هلائڻ وارو مان رب العالمين آهيان، مون کي ڪنهن جي به پرواهه ناهي، مان هن جهان جي تختي تي ڪائنات کي هلائڻ جي لاء پنهنجو پيارو محمد مصطفيٰ موڪليو آ. توهان جو ڇا خيال آ؟ اسان جو محبوب نه اچي ها ته جڳ جڙي ها؟ ڏاڍي چئو. اڃا به ڏاڍي چئو. هڪڙي درويش چيو آ. زيز تو ظاهر ٿيا عرش و زمين افلاڪ هي. جي نه تون پيدا ٿئين، عالم نه ٿئي آفاق هي. پير پيغمبر ٿيا، ڏهه ذات پيدا پاڪ هي. جا خبر خاوند ڏني، منجھ لفظ جي لولاڪ هئي. الله تعاليٰ جي ذات بابرڪات پاڻ ٿو فرمائي، لولاڪ لما اظهرت الربوبيه، اي منهنجا محمد مصطفيٰ! اگر توکي نه پيدا ڪيان ها ته مان پنهنجو عرش به پيدا نه ڪيان ها، ڪرسي به پيدا نه ڪيان ها، سج به پيدا نه ڪيان ها، چنڊ به پيدا نه ڪيان ها، زمين به پيدا نه ڪيان ها، آسمان به پيدا نه ڪيان ها، لولاه ما اظهرت الربوبيه، او منهنجا حبيب ايتري قدر اگر آمنه جو لال پيدا نه ڪيان ها ته مان رب پنهنجو رب هجڻ به ظاهر ڪونه ڪيان ها، مان پنهنجي خدائيء کي ظاهر ڪيو آ ته به صدقو محمد مصطفيٰ جو آ. سبحان الله. الله اڪبر. يا رسول الله حق چار يار. او منهنجا دوستو! معلوم ٿيو ته هي جهان جو خالق ڪير آ؟ چئو الله. سڀئي چئو ڪير آ؟ ڏاڏي ڏاڏي چئو ڪير آ؟ پر الله خالق ضرور آ پر الله ٿو چوي مان خلقيو مصطفيٰ جي صدقي آ. ڪنهن جي صدقي؟ هاء هاء اهڙو محبوب نبي، اهڙو پيارو محبوب نبي، خدا جو قسم آ ٻيا به نبي ٿيا، 1.25 لک نبي ٿيا، 1.25 لک ۽ سڀ اولوالعزم نبي، شان وارا نبي، مان وارا نبي، پر جڏهن انهن نبين جي به نظر آمنه جي لال، يتيمن جي يار، محمد ڪريم جي شان تي پئي ته نبين کان پنهنجو شان وسري ويو، سڀ نبي خدا جي آڏو سجدي ۾ ڪري عرض پيا ڪن يا الله اسان کي محمد ڪريم جو امتي بناء. موسيٰ عليه السلام آ دعا پيو گهري، يا الله مون کي رسول الله جو امتي بڻاء. يوسف عليه السلام سهڻو نبي آ، دعا پيو گهري، يا الله مون کي مصطفيٰ جو امتي بڻاء. سليمان روء زمين جو حاڪم آ، پر رب جي دربار ۾ دعا پيو گهري، يا الله مون کي نبي ڪريم جو امتي بڻاء. اندازو ڪر او شادي پلي جا مسلمان ته منهنجي نبي پاڪ جو ڪيڏو بلند شان آ. توکي مون کي خدا ڪهڙو نبي ڏنو آ جو جنهن جي امتي هجڻ جي لاء الله جا 1.25 لک نبي دعا پيا گهرن، اسان کي مفت ۾ ملي ويو آ، معلوم ٿيو ته خدا پاڪ تنهنجي مٿان وڏو احسان فرمايو آ. سبحان الله. ڳڻو ڳڻن وارو آ يا بي ڳڻو آ؟ ابا اوهين ڳڻن وارا آهيو يا بي ڳڻا آهيو؟ مان اهو ڏکيو لفظ ته ڪونه ڳالهايو آهي. بي ڳڻو ان کي چئبو آهي جنهن سان سڄي زندگي پيو چڱائي ڪر، سدائين پيو کاراء، پيار، قرض، ڀاڻ، ڪلر، ونگارو، ٽيڪٽر، سدائين پيو ڪم ۾ اچينس، پر وري تنهنجو ڪم پئس ته سڀ ٿورا وساري ڇڏ، هل هل ڏٺل هل. ان کي چئبو آهي بي ڳڻو. ڇا چوندا هئس توهان هن ملڪ وارا؟ اوهان اسان محبوب جا امتي بڻياسين. نه ڪا درخواست، نه ڪو عرض، نه ڪو منٿ، نه ڪو ميڙ، پاڻهئي ڪرم ڪيائين. چئو سبحان الله. واهه جو گڻ ٿو ڳائين سبحان الله به ڪونه ٿو چوين. اڃا ڏاڍي سبحان الله چئو. توتي قادر ڪرم ڪيو، بنا چوڻ جي توکي رسول الله جو امتي بنايائين. مان ٿو چوان سڄي زندگي ٻارين ٻچين مصطفيٰ جي نعت ڳاء، شان ڳاء، الله جا ٿورا ڳاء، پر محبوب پاڪ تي جيڪو نه ڪلمو ڀريو ٿي اهو ٿورو لاهي نه ٿو سگهين. قرآن شريف جي آيت آ رب تعالي فرمائي ٿو غدوها شهر ورواحها شهر الله جو پيارو نبي سليمان عليه السلام جنهن مهل هلندو هو هن جو تخت ٺهيل هو پر ان تخت کي هوا کڻندي هئي منهنجا ادا هن جي اسپيڊ ايتري هوندي هئي الله تعالي جي ذات بابرڪات جو قرآن فرمائي ٿو فجر جي نماز پڙهي اشراق جي ٽائيم تائين 20 منٽن جي ٽائيم تي سليمان عليه السلام پنهنجي تخت کي هوا جي ذريعي هلائيندو هو. الله جو قرآن ٿو فرمائي ته اها ڏهن 15 منٽن جو پنڌ سڄي ڏينهن جيترو پنڌ تخت ڪري ويندو هو. سبحان الله. غدوها شهر، سڄو ڏينهن نه مهينو، ورواحها شهر، رب ٿو فرمائي ته صبح جو معمولي ٽائيم رڳو الله جي نبيء جو تخت اڏامي ته اهو معمولي ٽائيم ايترو پنڌ طئي ڪري وڃي ڄڻ ته مهينو هليو آهي. اهو الله جي نبي سليمان عليه السلام جي تخت جي اسپيڊ آهي. ۽ تخت کي ڪير پيو کڻي؟ چئو هوا. ڪير پيو کڻي بابا؟ جيڪا هي هلي ئي نٿي ته پاڻ کي پگهر ٿو اچي وڃي. اها الله جي نبي جي هٿ ۾ آ. الله جو نبي چويس ٿو منهنجو تخت کڻ ته اها تخت کڻي ٿي. هلي 5 منٽ 10 منٽ ته پنڌ ڪيترو ڪري مهيني جيترو. ڇو؟ چئبو آ نه جيڏا اٺ تيڏا لوڏا. جيڏي بادشاهي ته اوترو انتظام. الله تعاليٰ سليمان عليه السلام کي پوري روء زمين جو بادشاهه ڪيو هو. چئو سبحان الله. سبحان الله. جاٿي خدائي آ، جاٿي زمين آ، جاٿي انسان آ، ان سڄي جهان جو، اسود جو، احمر جو، منهنجا دوست عزيز، عرب جو، عجم جو، مسلم جو، نان مسلم. مسلم جو، سڀني جي مٿان سليمان عليه السلام جي بادشاهي آ. الله تعاليٰ ان کي روء زمين جو بادشاهه ڪيو آ. پنهنجي ملڪ جا دورا ڪندو آ. اهڙي سواري خدا انهي جي ڪري ڏنس ته ملڪ وڏو ٿي ته گهمي ته سگهي. جي هجيس ها شادي پلي وارو ٽانگو، ها ڇڪ ته شيخ ڇڏ ته ڪنڌ ڀر. ان ٽانگي تي الله جو نبي سڄي ملڪ جو سير ڪري ها ۽ پاڻ واريون موٽرون ڪارون سئو سوا ڪلو ميٽر هلڻ کان پوء ڪنهن جي پينٽ چٽ، ڪنهن جي پلڪ چٽ ته ڪنهن جي بريڪ چٽ. الله تعاليٰ فرمايو، پيارا نبي تون روء زمين جو بادشاهه آهين، توکي به سواري اهڙي ٿو ڏيان، نه ڪو پيٽرول وٺئي نه ڪو خرچ وٺئي، بس هوا تنهنجي تابع ڪري ڇڏي اٿم. اي نبي دنيا کي ڏيکارڻو آ ته ملان تنهنجو زال به چوڻ ڪانه ڪندي آ، نبيء جي چوڻ ۾ هوا به هوندي آ. دعويٰ ڪندو آ مان جهڙو، دعويٰ ڪندو آ مون وانگر کائيندو هو، دعويٰ ڪندو آ مون وارا ٻه هٿ هيس، دعويٰ ڪندو آ مون وارا پير هيس، دعويٰ ڪندو آ مون کي به ابو اما آهي، ان کي به ابو اما آهي. الله تعاليٰ فرمائي ٿو تنهنجو پٽ به چوڻ ۾ ڪونهي، الله جو نبي اشارو ڪري ته لٿل سج واپس وري ايندو آ. الله جو نبي اشارو ڪري ته چنڊ ٽڪڙا ٿي قدمن ۾ ڪري پوندو آ. الله جو نبي اشارو ڪري ته وڻ هلي ايندا هن، وڻ هلي مصطفيٰ کي سلام ڪندا هن. ڪافر ابوجهل جهڙا پٿر هٿ ۾ کڻي محبوب جي آڏو مٺ جهلي چوندا هن ۾ ڇاهي؟ ته نبي چوندو آ مان ٻڌايانء ته ڇاهي يا مٺ واري شيء ٻڌاوئي ته مان محمد ڪير آهيان. حبيب حڪم ڪري ته ابوجهل جي هٿ ۾ ڪلمي جو آواز پيو اچي، محمد جي نعت جو آواز پيو اچي. نعرہ تڪبير. الله اڪبر. نعرہ رسالت. يا رسول الله. نعرہ تحقيق. حق چار يار. نعرہ غوثيه. يا غوث اعظم دستگير. سليمان عليه السلام هڪڙي ڏينهن تخت تي اچي پيو. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. تخت هليس ٿو. ڇا تي ٿو هلي؟ هوا تي. هلندو ٿو اچي، هلندو ٿو اچي. هڪڙو مقام آيو، هڪڙي جڳهه آئي، تخت هلي ٿو. الله جي نبي هوا کي حڪم ڪيو، هوا بيهي رهه. هوا بيهجي وئي. جنن کي حڪم فرمائين تخت کي لاهيو، جنن تخت کي وٺي لاهيو، سليمان عليه السلام تخت کان ٻاهر آيو، ٻاهر اچي ڪري زمين تي بيهي جتي مبارڪ پيرن مان لاٿائين، پير اگهاڙا ڪري ان سرزمين تان پيادل هلڻ لڳو، منهنجا ادا ڪافي دور هليو، پيادل هليو، پيرين اگهاڙو هليو، هلي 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 ڪافي پنڌ ڪرڻ کان بعد ۾. جتي پاتائين، جتي پائي وري تخت تي چڙهيو، تخت تي چڙهي وري هوا کي حڪم ڪيائين ته تخت کي کڻ، وري هوا تخت کي کنيو، الله جو نبي پنهنجي منزل مقصود تي پهتو آ، حضرت سليمان جو وزير اعظم هو، ان جو نالو هو حضرت آصف بن برخيا، اهو اڳيان ڦري عرض ٿو ڪري الله جا نبي هڪڙو عرض آ. اتي ڇو لٿين؟ پير ڇو اگهاڙا ڪيئي؟ اتي نه مسجد هئي، نه ڪعبو هيو، نه قبرستان هيو. ميابان هو، جنگل هو، ائين جبل جي زمين هئي. آخر پيرن اگهاڙن ڪرڻ جو مطلب ڇاهي؟ پيادل هلڻ جو مطلب ڇاهي؟ سليمان نبي فرمائي ٿو، آصف بن برخيا! توکي خبر ڪانهي ڪا، اها سرزمين منهنجي محمد جو مدينو ٿيندو. منهنجي محمد ڪريم جو چئو چئو ڇا ٿيندو؟ مدينو ٿيندو. ڏاڍي چئو مدينو. اهڙو پيارو لفظ آ. اسان 97 87 ۾ پهريون دفعو حج تي وياسي. عمرو ڪيوسي. ٻه ڏهاڙا ٽي ڏهاڙا رهياسي. منهنجو رفيق به مون سان هتي گڏ ويٺو آ. ارادو ڪيوسين صبح جو هاڻي مديني روانا ٿيون. فجر جي نماز پڙهي منهنجا دوستو عزيزو باب عبدالعزيز جي سامهون اڳ ۾ اتي بسون بيهنديون هيون ٽيڪسيون بيهنديون هيون هاڻي ٻاهر هن اتي آياسين ته مديني هلون او منهنجا پيارا دوستو جيڪي اتي ڊرائيور ها چون پيا مدينه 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 سبحان الله چئو سبحان الله ڏاڍي چئو سبحان الله. اهڙي صدا پيا لڳن مدينه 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 يعني دعوت پيا ڏين ته ڪير آ جيڪو مديني هلي خدا پاڪ جو قسم آ اهي لفظ اڃا تائين دماغ ۾ بيٺا هن. مدينه مدينه مدينه. مدينه دل ڀرجي ايندي آ، غريب آهون مسڪين آهون، خدا کان سوال ڪندا آهون يا الله توفيق عطا فرما ته تنهنجي محبوب جو بار بار مدينو ڏسون. مولا ڏيکار مون کي دربار مصطفيٰ جي چئو آمين. ڏاڍي چئو آمين. هيڪر ڏسان اکين سان سرڪار مصطفيٰ جي چئو آمين. سالن ڪنا سڪان ٿو آهي سدا تياري الله کي ٻاڏايان حاصل ٿئي سواري پو گهمندو وتان ڏهاڙي. شل بازار مصطفيٰ جي. الله توهان اسان سڀني کي مدينو ڏيکاري چئو آمين ڏاڍي چئو آمين زور سان چئو آمين من ڪنهن جي آمين قبول ٿي وڃي الله پاڪ تو اسان کي مديني گهرائي وٺي چئو آمين. او منهنجا دوستو عزيزو! سليمان عليه السلام فرمائي ٿو، اي پيارا آصف بن برخيا! مون کي حياء پيو اچي ته جنهن سرزمين تي محمد جو روضو بڻبو، جنهن جاء تي مسجد نبوي بڻبي، جنهن جاء تي منهنجي محمد جو مدينو ٺهندو، ان جي مٿان هوائي جهاز واري شڪل ۾، ان جي مٿان پنهنجي تخت جي صورت ۾ مون کي اڏامندي شرم آيو. مان حضرت سليمان نبي لٿو آهيان ته مصطفيٰ جي مديني ۾ پيرين اگهاڙو گهمان ته الله جي ذات من مان سليمان تي راضي ٿي پوي. معلوم ٿيو اسان جو نبي شان وارو نبي چئو چئو اسان جو نبي زور سان چئو اسان جو نبي زور سان اسان جو نبي مفت ۾ مليو ٿي تڏهن قدر ڪونهي. ڀٽائي صاحب چوندو آ، قدر وارا ڪم ٿيا کٽا خريدار، هيري ۽ ماڻڪ جي ڪي سالڪ لهندا سار، جيڪي لوهه ڪٽن لوهار، تن ڪونهي قدر سون جو. منهنجا دوست عزيز جيڪڏهن توکي مصطفيٰ جو قدر پڇڻو آ ته ابوبڪر کان پڇ، حضرت عمر کان پڇ، حضرت عثمان کان پڇ، علي المرتضيٰ کان پڇ، جن ٻچا ٻار سر گهر محمد مٺي جي نالي تان قربان ڪري مصطفيٰ جي ذات کي حاصل ڪيو. يار تو اسان کي ته مفت ۾ مديني وارو مير مليو آ. الله تعاليٰ فرمائي ٿو انهيء جي صدقي مان جهان جوڙيو آ. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. ڪنهن جي صدقي جهان جڙيو آ؟ مصطفيٰ جي ڪري. ڪنهن جي صدقي؟ مصطفيٰ جي صدقي. الله تعاليٰ فرمائي ٿو، هي زمين، هي آسمان، هي عرش، هي ڪرسي، هي ستارا، هي لوح محفوظ، هي زمين، هي ڌرتي، جو ڪجهه نظام آ، سڀ مصطفيٰ جو صدقو آ. پوء مصطفيٰ جو صدقو آ ته مان ٿو چوانء ته منهنجي رسول جي مخالفت نه ڪجان، نه ڪجان، نه ڪجان. منهنجي رسول جو غلام ٿجان، جيڪو رسول الله جو غلام آ، رب چوندو آ، مون کي اهو پيارو آ. سبحان الله. قرآن شريف توهان کي ٻڌايان. قرآن جو فيصلو قبول آ؟ هٿ مٿي کڻو. قرآن جو فيصلو قبول آ؟ ٻڌو الله تعالي فرمائي ٿو من يطع الرسول فقد اطاع الله ٻڌي ڇڏيو مان رب فيصلو ٿو ڏيان ته جيڪو به منهنجي رسول جي تابعداري ڪندو منهنجي رسول جو تابعداري ڪرڻ وارو مان الله جو تابعدار آ. سبحان الله. ائين الله تعاليٰ ڪونه ٿو چوي ته اڳ ۾ منهنجي پٺيان لڳو پوء رسول جي پٺيان، نه، الله تعاليٰ فرمائي ٿو مان توهان جي ڏسڻ کان پاڪ آهيان، اوهان ڏسي ڪونه ٿا سگهو، مان سان توهان ڳالهائي ڪونه ٿا سگهو، مان رب ڪريم سان توهان ڳالهائڻ کان پاڪ آهيان، منهنجي ذات بابرڪات توهان جي اکين کان پري آ، اوهان نه ڳالهائي سگهو ٿا نه ڏسي سگهو ٿا. هاڻي جيڪڏهن توهان کي مون ڏي اچڻو آ ته آمنه جي لال جي دامن وٺو. اري خدا ڪي مانني والا مسلمان هو نهين سڪتا بجز حب محمد ڪامل ايمان هو نهين سڪتا. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، من يطع الرسول، جنهن به منهنجي رسول جي تابعداري ڪئي، فقد اطاع الله اهو ئي الله جو تابعدار آ. معنيٰ ڪيئن خبر پوي ته الله کي مڃي ٿو؟ ڪيئن خبر پئي ته الله جو فرمانبردار آ؟ ڪيئن خبر پئي ته رب سان پيار ٿو ڪري؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، منهنجي رسول کي مان توهان ڏي موڪليو آ، جيڪو منهنجي رسول جي ڪڍ لڳي پوندو اهو ئي منهنجو پيارو آ. ٻئي هنڌ الله تعاليٰ فرمائي ٿو، قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. سبحان الله. اي منهنجا پيارا نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم! اوهان ماڻهن کي چئي ٻڌايو ته جيڪڏهن توهان جي الله پاڪ جي ذات بابرڪات سان محبت آ، اوهان گهرو ٿا ته الله اسان تي راضي ٿئي ته مان رب ڪيئن راضي ٿيندوسانء؟ الله تعاليٰ فرمائي ٿو، فاتّبعوني منهنجي محمّد مصطفيٰ جي ڪڍ لڳي پئو. سبحان الله. يحببڪم الله ته پوء مصطفيٰ جي ڪڍ لڳندؤ ته پوء خدا توهان سان پيار ڪندو. اگر نبي ڪريم جي ڪڍ نه لڳندؤ، پيروي نه ڪندؤ ته رب فرمائي ٿو مان توهان تي راضي ٿيندس ئي ڪونه ڪو. منهنجو رضامندو توهان جي لاء تڏهن ئي آ جڏهن محمد مصطفيٰ جا غلام ٿيندؤ، حبيب جي طريقي تي هلندؤ. چئو سبحان الله. سبحان الله. مشرڪ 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 چئي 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 ملن جو ته ڄڙهه نڪري وئي. سمجهيو اٿي ته مشرڪ آهي ڪهڙي بلا. مڪي جا به مشرڪ هئا. ابا هيا يا نه هئا؟ اهي ڇا ڪندا ها؟ بتن جي پوڄا. چئو ڇا ڪندا ها؟ ڏاڏي چيو ڇا ڪندا ها؟ مورتيون. هاڻي هفتو هڪڙو ٿيو آ، مغرب جي نماز کان 15 20 منٽ اڳ ۾ اسان جي شاهپور چاڪر جي مسجد ۾ هڪڙا چار ڀيل آيا. هڪڙي مائي، ٻه پٽ ۽ هڪڙو مڙس. پيء، ٻه پٽ ۽ انهن جي گهر واري ان جي. بابا ڪيئن آيا آهيو؟ چيو اسان کي مفتي صاحب ۾ ڪم آهي. منهنجو پٽ پڙهائيندو آهي مدرسي ۾، انهي مون کي ٻڌايو بابا هي غير مسلمن آيا آهن. بابا پڇين ڪهڙو ڪم آهي؟ چيسين اسان آيا آهيون توهان وٽ اسان مسلمان ٿينداسين. اچو ان کي ويهاريو، مان وضو ڪري هيٺ اچان ٿو، مغرب جي اذان اچڻ واري آهي، نماز پڙهي فوراً هن کي مسلمان ٿا ڪيون. جنهن مهل نماز پڙهي سين، مان جماعت ۾ اعلان ڪيو بابا جماعتي ڪو به نه وڃي، اوهان جي شادي پلي ۾ شايد لائيٽ ڪانهي. آهي؟ ڪاٿي آ؟ آهي؟ پکا آهن؟ اهي به شايد ڪونهن هتي. منهنجي لاء ته آهي ڪونه، مان ته ڳالهائي نٿو سگهان. مزو سان ڏٺو ته ڪيئن ٿو پگهر وهيس. هڪڙو ڪو هيڏو لڳايو ها ته ڪو ٿورو جان ته ٺري پوي ها ته ڪجهه ڳالهائي ته سگهان ها. درود منهنجي حبيب تي بلند آواز. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. قانون آ توهان جو به ڏوهه ناهي. ماء جي جهولي ۾ ٻار کيڏندو آ ته ببو نه ڏيندي آ، روئندو آ ته پوء ڏيندي آ. توهان به چئو ته مفتي روئي ته پوء پاڻ ڏيونس خير. پاڻ به سوچيو نه ٿا ته پگهر وهيس ته ڪو پکو ته لڳايو. صلات منهنجي سائين تي صلات اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم تسليما. جنهن مهل مغرب جي نماز اسان پڙهياسي هن کان مان پڇيو بابا ڪير آهيو چيس اسان ڀيل آهيون. مسلمان ڇو ٿا ٿيو؟ توهان کي ڪنهن مجبور ڪيو آ؟ چيسائين نه. مان چيو ڀلا متان ڪنهن وڏيري جو قرض هجيو. ائين به ٿيندو آ نه ته هاري غريب آ، غير مسلم آ، وڏورو تنگ ڪندس، هاڻي هو چئي ٿو يار مسلمان ٿيان من مسلمان منهنجي سپورٽ ڪن. چيسين نه اسان تي قرض به ڪونهي. مزدور آهيون، آڻين ۽ چاڙهين، ڏٿ ڏهاڙي سومرا. مزدوري ڪندا آهون، محنت ڪندا آهون، رب کارائي ٿو کائيندا آهون. مسلمان ڇو ٿا ٿيو؟ چيسين اسان کي شوق ٿيو آ ته مسلمان ٿيون. مون چيو بابا ڳالهه ٻڌايو سچي. ان جو نوجوان پٽ هو. ان چيو سائين مفتي صاحب ڳالهه هي آ اصل مسلمان ڇو ٿا ٿيون توهان کي مطلب ٿو ٻڌايان. مون چيو ٻڌاء. چئي اسان جي گهر ۾ مورتيون رکيل آهن، بت رکيل آهن، اسان ان بتن جي مٿان روز سجدا ڪندا آهون، پوڄا ڪندا آهون. هفتو کن ٿيو آهي هڪڙو ڪتو آيو انهي پڇ کڻي، ٽنگ کڻي ان بت جي مٿان پيشاب ڪيو. صبح جو اسان ڏٺوسين ته سڄو پيشاب سان ڀريو پيو آ. دل ۾ سوچيوسين جيڪو ڪتي کي به نٿو ٽاري سگهي سو اسان جو الله ڪٿان ٿيندو. هفتي کان پوء وري اسان جي ڳوٺ ۾ باهه لڳي. اچي ڳوٺ کي باهه وڪوڙيو. مسلمان قرآن کڻي اڳيان بيٺا ته سڄي ڳوٺ جي باهه وسامي وئي. اسان کي شوق ٿي پيو آ ته الله جي ذات سچي، الله جو دين اسلام سچو. نعرہ تڪبير. الله اڪبر. نعرہ رسالت. يا رسول الله. نعرہ تحقيق. حق چار يار. نعرہ غوثيه. يا غوث اعظم دستگير. ماشاءالله ماشاءالله پير سائين باٿيا جي جماعت به موجود آ الحمدلله. او منهنجا ڀائرو! مون چيو يار پوء ڇا صلاح آ؟ چيس سائين انهيء بت کي ڇو سجدا ڪيون جيڪو ڪتي کي به نٿو ٽاري سگهي. اسين انهي رب کي مڃون ٿا جيڪو ڏيهن جو ڏاتار آ. انهي رب کي مڃون ٿا جيڪو ڪائنات جو رب آ ۽ ان سهڻي سچي نبي تي ايمان آڻيون ٿا جيڪو قرآن جهڙو ڪتاب کڻي آيو آ. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. دادا مشرڪ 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 ملان ته روز ٿو فتويٰ ڏي مشرڪ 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 پر مولوي کي مان پڇان ٿو مولانا قرآن پڙهيو ٿي الائي ڪونه جيڪي مڪي جا مشرڪ ها بتن جي پوڄا مورتين جي پوڄا ڪندا ها انهن کان رسول الله پڇيو ته ڇو ٿا پوڄو بتن کي ڇو ٿا پوڄو هن جواب ڏنو ٻڌو قرآن پاڪ. ما نعبدهم الا ليقربونا الي الله. اي پيارا نبي! تو اسان کي چيو آ ته بت ڇو ٿا پوڄو؟ اصل ڳالهه هي آ ته ما نعبدهم الا ليقربونا الي الله زلفيٰ اسان هنن جي پوڄا انهيء جي ڪري ڪيون ٿا ته اهي بت اسان کي الله ڏي وٺي ويندا، الله ڏي ويجهو ڪندا. ڪاڏي وٺي ويندا؟ سڀئي ڏاڍي چئو. بلند آواز سان چئو. ڪير ٿا چون؟ چئو مڪي جا مشرڪ. ڪير ٿا چون؟ ڏاڍي چئو ڪير ٿا چون؟ ته حضور چيو ته بتن جي پوڄا ڇو ٿا ڪيو؟ جي مان توهان کان چوان بابا پکو ڇو ٿا لڳايو؟ چئين تنهنجو پگهر سڪي. ائين نه سائين؟ ته حضور چيو ته بتن جي پوڄا ڇو ٿا ڪيو؟ چيائون سائين اهي بت اسان کي الله ڏي ويجهو ڪندا. ڇا معلوم ٿيو ته مڪي جا مشرڪ الله کي مڃيندا ها. چئو الله کي، ڏاڍي چئو الله کي، زور سان چئو الله کي. الله کي ڪونه مڃيندا ها ڇا؟ تڏهن ته چون ٿا نه ما نعبدهم الا ليقربونا الي الله زلفيٰ اسان هنن جي پوڄا انهي جي لاء ٿا ڪيون پيا اهي اسان کي الله ڏي ويجهو ڪندا. معلوم ٿيو ته مشرڪ مڪي وارا به الله کي مڃيندا هيا. الله جا انڪاري. الله تعالي جي ذات بابرڪات وري نبي ڪريم کي چيو ته قل ان ڪنتم تحبون الله او مڪي جا مشرڪو اوهان چيو آ ته اسان بتن جي پوڄا ٿا ڪيون ته اهي اسان کي الله ڏي ويجهو ڪندا غلط آ غلط آ غلط آ خدا توهان کي ڪو نه ملندو جيڪڏهن خدا کي ڳولڻو اٿو ته اچو مان محمد جي دروازي تي فتبعوني يحببڪم الله رب ڪريم جي ذات بابرڪات منهنجي تابعداري جي ڪري توهان سان محبت ڪندو، خالي محبت ڪونه ڪندو، ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم ۽ رب ڪريم جي ذات بابرڪات توهان جا گناهه به معاف فرمائي ڇڏيندو، مصطفيٰ جي پيرويء جي صدقي توهان کي الله ائين پاڪ ڪندو ڄڻ ماء جي پيٽان اڄ ڄاوا آهيو. معلوم ٿيو ته خدا ملندو ئي مصطفيٰ جي در تان آ. ڪنهن جي در تان ملندو آ چئو؟ ڏاڏي چئو ڪنهن جي در تان ملندو؟ هڪڙي ڳالهه ٻڌو، جڏهن ڪا شيء ڪانه هئي تڏهن به الله هيو. چئو الله. پر جڏهن ڪا شيء ڪانه هوندي تڏهن به. ها نه سائين؟ ڪا شيء ڪانه هئي ته به هيو، ڪا شيء ڪانه هوندي ته به هوندو. الله کي پوء ڪنهن جي ضرورت آ؟ ڇو پيدا ڪيئي توکي مون کي؟ هي زمين عرش ڪرسي ڇو پيدا ڪيئي؟ جڏهن ڪجهه به ڪونه هو تڏهن به هيو، ڪجهه به نه هوندو تڏهن به هوندو، پوء جهان ڇو پيدا ڪيئي؟ او منهنجا پيارا دوستو عزيزو! اصل مقصد اهو آ هن ڪائنات کي خدا تبارڪ و تعالي پنهنجي محبوب محمد ڪريم جي صدقي پيدا فرمايو آ. صلات پڙھ ته مان توکي الله جو فرمان ٻڌايان تنهنجو ايمان تازو ٿي وڃي درود بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. قدسي حديث آ. قدسي حديث انهي کي چئبو آ جنهن ۾ الله جو فرمان هجي پر اهو الله جو فرمان رسول الله چئي ٻڌائي. فرمان ڪنهن جو؟ ٻڌائڻ وارو ڪير؟ مصطفيٰ. الله جو فرمان مصطفيٰ ٻڌائي ته رب هيئن ٿو چوي ۽ اهي اکر مصطفيٰ چوي ته ان کي قدسي حديث چئبو آهي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، ڪنت ڪنزا مخفيا فاحببت ان اعرف. الله تعاليٰ فرمائي ٿو جڏهن ڪا شيء ڪانه هئي، ڪائنات ۾ ڪا به ذري جيتري شيء پيدا ٿيل ڪانه هئي، مان اڪيلو هيس، پوء مان رب العالمين کي ارادو ٿيو ته مان پنهنجي ذات کي ظاهر ڪيان، مان ڪيئن ظاهر ڪيان، آهي ئي ڪير ڪو نه ڪنهن جي آڏو ظاهر ڪيان، رب العالمين فرمائي ٿو، فخلقت نور محمد صلّي اللّٰه عليه وسلّم، پوء مان رب ڪريم جي ذات بابرڪات پنهنجي ذات کي ظاهر ڪرڻ جي لاء محمد ڪريم جو نور پيدا فرمايو. الله تعاليٰ فرمائي ٿو ته مان هيس اڪيلو پر مخلوق ۾ ڪا شيء ڪانه هئي، نه عرش هو، نه ڪرسي هئي، نه جبريل هو، نه ميڪائيل هو، نه اسرافيل هو، نه عزرائيل هو، نه زمين هئي، نه جنت هئي، نه دوزخ هو، نه هيٺ هو، نه مٿي هو، نه اولهه هيو، نه اوڀر هيو، ڪا شيء ڪانه هئي. رب فرمائي ٿو مان اڪيلو هيس، پوء ارادو ٿيو ته اڪيلو پاڻ کي ظاهر ته ڪيان، پوء پاڻ کي ظاهر ڪرڻ جي لاء مان پنهنجي وجود کي ظاهر ڪرڻ جي لاء محمدي نور پيدا ڪيو. سبحان الله. الله اڪبر يا رسول الله. حق چار يار. او منهنجا ڀاء ثابت ٿيو، ثابت ٿيو، هن حديث قدسي مان ثابت ٿيو ته الله پاڪ جل جلاله عم نواله هي جهان مصطفيٰ جي صدقي پيدا ڪيو آهي. ڪنهن جي صدقي؟ ڏاڍي ته چوندڙا. اڃا مون کي گهڻو ڳالهائڻو آ، موضوع ڊگهو آ، ڳالهايو ته جان ڇٽندي هلي. ڪنهن جي صدقي؟ هي جهان مصطفيٰ جي صدقي آ نه. تڏهن ٿو رب فرمائي، ومن يشاقق الرسول جنهن به شخص مخالفت ڪئي منهنجي پياري رسول جي، من بعد ما تبين له الهدي هدايت جي ظاهر ٿيڻ کان پوء واٽ کلي وئي، پتو پئجي ويو ته سڀ نبي مصطفيٰ جا غلام، اصحاب به مصطفيٰ جا غلام، تابعي به مصطفيٰ جا غلام، تبع تابعي به مصطفيٰ جا غلام، سارو جهان مصطفيٰ جي صدقي، الله راضي ٿيندو مصطفيٰ جي صدقي، رب گناهه معاف ڪندو مصطفيٰ جي صدقي، رب جنت ڏيندو ته مصطفيٰ جي صدقي، رب مهربان ٿيندو ته مصطفيٰ جي صدقي. هاڻي اهڙي جوان جي جيڪو به مخالفت ڪندو، رب فرمائي ٿو مان ان کي دوزخ ڏي موڪليندس، هدايت هن کي ڪانه ملندي ۽ مؤمنن جو رستو ڦٽو نه ڪجو، مؤمنن جي رستي تي هلجو، مان الله پاڪ توهان جا ان رستي جي صدقي ٻيڙا پار ڪندس. پاڪستان ڪڏهن ٺهيو آ؟ 1947. پاڻ مسلمان ته ابي ڏاڏي مسلمان آهون. ابو مسلمان، ڏاڏو مسلمان، پڙ ڏاڏو مسلمان، تڙ ڏاڏو مسلمان، اڪڙ ڏاڏو مسلمان، ڦڪڙ ڏاڏو مسلمان، ڌڪڙ ڏاڏو مسلمان، مڪڙ ڏاڏو مسلمان، معنيٰ پاڻ تڏهوڪا مسلمان آهون جڏهن پاڪستان هندستان جو وجود ئي ڪونه هو. هيڏي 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 نهاريو سچ ٻڌايو مسلمانن جي اولاد آهيو يا هندن جي اولاد آهيو؟ هٿ مٿي کڻو مان ڏسان ڪنهن جي اولاد آهيو؟ زور سان چئو ڪنهن جي اولاد آهيو؟ مسلمانن جي. الحمدلله چئو الحمدلله. مسلمانن جي اولاد آهيو نه؟ معنيٰ پاڻ پيڙهائتا مسلمان آهيون نه، ابا، ڏاڏا، پڙ ڏاڏا، تڙ ڏاڏا. هتي کوڙ شادي پلي ۾ ڪراڙا ڪراڙا هوندا. هتئون جا سنڌ جا به هوندا ته انڊيا کان آيل به هوندا. ان کي قرآن مٿي ٿئي ڏيو قرآن. مسجد ۾ گهيرائي قرآن مٿي تي رکون. او پوڙها! سنڌ جو آن، پنجاب جو آن، بلوچستان جو آن، انڊيا جو آن، ڪٿان جو به آن، پر مسلمان آهين. هي قرآن مٿي تي ٿي. سچ ٻڌاء، اڄ کان 50 60 سال اڳ ۾ جنازي کان پوء دعا گهرندا ها مسلمان يا ڪونه گهرندا ها؟ هٿ مٿي کڻي ٻڌايو، هٿ مٿي کڻي، هٿ مٿي کڻي ٻڌايو. اڄ کان 50 سال اڳي مسلمان جنازي کان پوء دعا گهرندا ها. هڪ ڳالهه، ميت کي جڏهن کڻي هلندا ها ته چهل قدمي ڪرائيندا ها يا ڪونه ڪرائيندا ها؟ نمبر 2، ٽي نمبر ۾ مسلمان مري ويندو هو ته مسلمان کي قرآن بشڪائيندا ها يا ڪونه بشڪائيندا ها؟ هلو اڃا پنجين ڳالهه، ڇهين، پنجين ڳالهه، مسلمان جڏهن قبر ۾ پوربو هو، مٽي ورائي واپس موٽندا ها ته قبر جي مٿئون بانگ ڏيندا ها يا ڪونه ڏيندا ها؟ پڪ؟ ڀلا زور سان ته ڪونه ٿا هٿ کڻو؟ خوشي ۾ ٿا کڻو يا زور سان؟ پنهنجي مرضي سان ٿا کڻو يا مان زوري ٿو کڻايانو؟ ڳالهه سچي ٿو ڪيان يا غلط ٿو ڪيان؟ پڪ؟ پوء سڄڻ سهڻا، تون پيڙهيائتو مسلمان، ابو مسلمان، ڏاڏو مسلمان، تنهنجون ست پيڙهيون مسلمان ۽ اسان جو اسلام به رسول الله وٽان هلندو پيو اچي، هلندو پيو اچي. خان لياقت علي خان پاڻ کي مسلمان ڪونه ڪيو آ، قائد اعظم پاڻ کي مسلمان ڪونه ڪيو آ، مسٽر عبدالرب نشتر پاڻ کي مسلمان ڪونه ڪيو آ، علامه اقبال پاڻ کي مسلمان ڪونه ڪيو آ. خدا جو قسم آ، اسان جون پيڙهيون گذري ويون، هزارين سال گذري ويا، اسان مصطفيٰ جا امتي آهيون، اهو دين خدا اسان کي ڏنو آ، جيڪو مڪي ۽ مديني ۾ محمد مصطفيٰ کڻي آيو. اهو رستو جيڪو ڀلا مان توهان کي ٻڌايان ٿو 1400 سال جو اهو سبيل المومنين مومنن جو رستو آ يا پاڪستانين جو رستو آ؟ ڏاڍي چئو ته مان ٻڌان زور سان. اهو چوڻ قبول ناهي ڏاڍي چئو. ڪنهن جو رستو آ؟ مومنن جو چئو ڪنهن جو رستو آ؟ قبر تي بانگ ڏيڻ مومنن جو رستو، جنازي کان پوء دعا گهرڻ مومنن جو رستو، جماڻو ڪرڻ مومنن جو رستو، ٽيجهو ڪرڻ مومنن جو رستو، مجاهده ان کان بعد ٻارهين مهيني سالاني خيرات ڪرڻ مومن جو رستو، قبر جي مٿان بانگ ڏيڻ مومن جو رستو، ميت کي پورڻ کان بعد ۾ دعائون ڪل گهرڻ مومن جو رستو. او منهنجا دوست پنهنجي مٺي محبوب محمد ڪريم کي نور چوڻ مومن جو رستو، نبي کي حاضر ناظر چوڻ مومن جو رستو، نبي کي فريادون ڪري سڏ ڪرڻ، يا رسول الله سڀئي چئو يا رسول الله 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 اهو به مومن جو رستو، متان توکي سڀاڻي ملا ميار ڏئي ته مومن يا رسول الله ڪيئن چوندو آ؟ ادا سڀئي نماز پڙهندا هو يا ڪونه پڙهندا هو؟ نماز ۾ سڀ چوندا هو، جيڪي يا رسول الله کان جهلن ٿا اهي به چوندا آهن التحيات لله والصلوات والطيبات السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته او غيب جي خبرن ڏيڻ وارا يا نبي تو تي سلام هجي. معلوم ٿيو ته محبوب محمد ڪريم کان وٺي صحابه کان تابعين کان تبع تابعين کان اڄ 1400 سال گذري ويا. يا رسول الله رڳو ائين ڪونه بلڪ رب چوندو آهي ته نماز ۾ ويهي منهنجي محمد تي صلوة و سلام پڙھ. سبحان الله. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. ملا ته چوي ٿو ته يا رسول الله چوندا هو مون کي حديث ۾ ڏيکاريو. چيس ادا ملا صاحب تون ته حديث سمجهين ئي ڪونه ٿو تون وڃي ٻان پان ٻيڙي کپاء، تون وڃي مانڊڙي تي ويهه، تون وڃي سڀاڻي ڪا مزدوري ڪر، تون وڃي تغاري ڍو، توکي قرآن حديث جي ڪهڙي خبر آ. سولو ڏس ٿو ڏيانء، نماز ۾ التحيات پڙهندو آن؟ چوندو هائو، چئو پڙهي ٻڌاء، يقيناً چوندو السلام عليک ايها النبي، مولوي صاحب معنيٰ ٻڌاء ڪهڙي آ؟ معنيٰ اها آهي او غيب جي خبرن ڏيڻ وارا تو تي سلام هجي. ابا چوندا آهن ڪونه چوندا آهن؟ ڏاڍي ڳالهايان. توهان ته يا رسول الله وارا هو. يا رسول الله ڪي نعري سي هم ڪو پيار هي يا رسول الله ڪي نعري سي هم ڪو پيار هي جس ني يه نعرا لگايا اس ڪا بيڙا پار هي جس ني يه نعرا لگايا اس ڪا بيڙا پار هي يا رسول الله ڪي نعري سي هم ڪو پيار هي. يا رسول الله جو نعرو ڦٽو نه ڪجان، جر جهنگ ۾ يا رسول الله پڪار، گهر ۾ اچي ويهي يا رسول الله پڪار، ۽ جيڪو پنهنجي رسول کي پڪاريندو رسول چوندو آهي لبيڪ. سبحان الله. ڇا چوندو آ؟ لبيڪ. ڏاڏي جو ڇا چوندو آ؟ لبيڪ. تون شادي پلي کان سڏيندو آ يا رسول الله، مصطفيٰ توکي مديني کان جواب ڏيندو آ لبيڪ، جيء منهنجا امتي مان حاضر آهيان. سبحان الله. مين هون سني اي جميل قادري مرني ڪي بعد چئو سبحان الله. سبحان الله. ڏاڍي ڏاڍي. سبحان الله. مين هون سني اي جميل قادري مرني ڪي بعد مين هون سني اي جميل قادري مرني ڪي بعد ميرا لاشا ڀي ڪهي گا الصلوة والسلام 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 سڀئي چئو سبحان الله. پنهنجي نبي کي سڏي ته ڏس. پنهنجي محبوب کي فرياد ته ڪر. غير الله کي سڏڻ شرڪ آ. ڇا؟ غير الله کي سڏڻ شرڪ آ. اڃا ملا کي اها به خبر ڪانهي ته غير الله ڇا کي چئجي، نبي الله ڇا کي چئجي. واه واه سبحان الله. ملا کي اڃا اها به خبر ناهي ته نبي الله ڇاهي، ولي الله ڇاهي، غير الله ڇاهي. مان پوري پاڪستان جي مخالفن کي چئلينج ٿو ڪيان ته مون کي ثابت ڪري ڏيو ته غير الله ڇا کي چئبو آ، نبي الله ڇا کي چئبو آ، ولي الله ڇا کي چئبو آ. اڙي غير الله مان مراد آهي بت، الله ٿو چوي بتن کي نه سڏيو، پر نبي الله غير الله ناهي، ولي الله غير الله ناهي، ان کي الله نبوت ڏني آ، ان جو نبوت جو سلسلو خدا ڏنو آ، ان کي ولايت ڏني آ، ولي الله ۽ نبي الله ۾ ۽ غير الله ۾ ايترو فرق آ جيترو زمين ۽ آسمان ۾ فرق آ. جن کي اڃا اها به خبر ڪانهي ته غير الله ڇاهي، نبي الله ڇاهي، ولي الله ڇاهي، انهن کي وري ڪٿان حق آ جو جهلن ٿا ته توهان الله جي ذات کان سوا ٻين کي نه سڏيو، ٻين کي سڏيندؤ مشرڪ. ٻئي کي سڏڻ سان مشرڪ. مان ٿو چوان ته ڪو بچي ئي ڪونه ٿو. انهي ملن جي فتويٰ سان شادي پلي، پٿورو، اڪڙي، ادا عمر ڪوٽ، وري هيڏي هلو نواب شاهه، پاڪستان ۾ انهن ملن جي فتويٰ سان ته غير الله کي سڏيو شرڪ ٿي پيو، ڪو به نه بچندو سڄو پاڪستان مشرڪ. ڪيئن؟ روز نوڪر کي توهان سان او ڇوڪرا اوئي هيڏي آ. اهو توهان جو نوڪر الله آ يا غير الله آ؟ ڳالهايو ابا. ڏاڍي ڳالهايو. پوء توهان سڏيس مشرڪ ٿي پيا. او چانهه وارو! دو چانهه لائو. اهو چانهه وارو الله آ يا غير الله آ؟ مشرڪ ٿي پيا. سڄو ڏينهن دوستن کي سڏيندا هو در تي ٺڪ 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 ٺڪ. ادا فلاڻا آهي؟ ها ها. ابا هلي آ، ڪم آ تو ۾. اهو تنهنجو يار الله آ يا غير الله آ؟ پر ٻيو ته ٺهيو فقيراڻي کي به سڏ ڪندو آ نه، هو ڀلو ٿئي ماني ته کاراء مري ويو هان. اڙي روز زال کي سڏين، ڌيء کي سڏين، نوڪر کي سڏين، چانهه واري کي سڏين، غير الله کي سڄو ڏينهن سڀ ڪو سڏي ٿو، پوء تنهنجي معنيٰ سڄو پاڪستان مشرڪ ۽ چار ڪن ناني وارا ملا بچا ۽ اهي ملا پاڻ به سڏيندا آهن، شرڪ کان بچي ڪونه ٿا سگهن. اڃا مزي جي ڳالهه توکي ٻڌايان جيڪا تنهنجي دماغ ۾ اچي هيڏي نهاريو. جاڳو ٿا؟ بانگ ڏيندا هو مسجد ۾؟ ڪونه ڏيندا هو. پڪ؟ ڪيئن چوندا هو ٻڌو. الله اڪبر الله اڪبر ٺيڪ آ. اشهد ان لا اله الا الله ٺيڪ آ. اشهد ان محمد رسول الله ٺيڪ آ. هاڻي ڇا چوندا هو؟ حي علي الصلوة اچو اچو نماز تي. هاڻي شادي پليجا ٻڌاء الله کي سڏيندو آهيان ماڻهن کي. توهان کي به ڪا خبر ڪانهي. ابا اهو ڪنهن کي سڏيندا هو ته اچو نماز تي. نماز تي اچو، حي علي الصلوة، حي علي الفلاح، اچو ڇوٽڪاري تي، اچو نماز تي، بيٺا ڪاٿي آهيو مسجد ۾، هٿ به ڪنن ۾، منهن به ڪعبي ڏي، آهيو به وضوء سان، وري سڏيو ٿا ماڻهن کي اچو نماز تي، اچو، الله نماز ڪونه پڙهندو آ، توهان ماڻهن کي سڏيندا هو، اهي ماڻهو الله ناهن غير الله آهن، پوء ته تنهنجي معنيٰ ته بانگ ڏيڻ ئي شرڪ آ، ڇو ته بانگ ۾ به سڏيو ٿا اچو نماز تي، مان کي ٻڌاء ته تون شرڪ کان ملان ڪيئن بچندين؟ ابا اچو نماز تي ڪنهن کي سڏيندا هو؟ چئو ماڻهوء کي. ڏاڏي چئو ڪنهن کي سڏيندا هو؟ پوء توهان چئو هي ملان چون ٿا ته غير الله کي نه سڏيو، غير الله غير الله ڪو پڪارنا شرڪ هي، جو غير الله ڪو پڪاري گا وو مشرڪ هو جائي گا، اس ڪو ڪهو ملا جي تو ڀي شرڪ ڪرتا هي، تو ڀي آذان مين لوگون ڪو بلاتا هي، اي لوگو آ جائو نماز پر، وو لوگ الله ڪو نهين، وو ڀي الله ڪي بندي هي، تو الله ڪي بندون ڪو بلاتا هي، تو الله ڪي بندون ڪو بلانے سي اگر ڪوئي شرڪ هو جائي گا، تو هر نماز پڙهني والا مشرڪ هو جائي گا، آذان ديني والا مشرڪ هو جائي گا، پر منهنجا ادا غير الله کي سڏڻ سان شرڪ ڪونه ٿيندو آ، غير الله کي سڀ ڪو سڏيندو آ، شرڪ هڪڙي ڳالهه سان ٿيندو آ، صلات پڙهه ته ٻڌايان. هاڻي توهان واري صلاح ته اهڙي آ جيئن بيٽري جا سيل سڙي ويندا آهن. پوء ٿورڙي روشني ڏيندي هاڻي توهان به ٿڪا هو الائي ڇا ڏاڍي صلاح ته پڙهو. اللهم صل علي سيدنا اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. ابا هيڏي هڪڙو مسئلو ياد ڪجو چئو سڏڻ شرڪ ناهي چئو. سڏڻ شرڪ ناهي. ڏاڍي چئو سڏڻ شرڪ ناهي. زور سان چئو سڏڻ. ها هڪڙي ڳالهه آ ته پوء شرڪ. جنهن کي سڏيو ٿا ان کي جيڪڏهن الله سمجهي سڏيو ته شرڪ آ. جنهن کي توهان سڏيو ٿا الله سمجهي، پيران پير کي سڏيو الله سمجهي سڏيندؤ ته شرڪ آ، رسول الله کي سڏيو الله سمجهي سڏيندؤ ته شرڪ آ، ڀٽائيء کي سڏيندؤ الله سمجهي سڏيندؤ ته شرڪ آ، روضي ڌڻي کي سڏ ڪيو جيڪڏهن الله سمجهي سڏي شرڪ سڏيو ته شرڪ آ. اهڙي نموني سان ڪنهن به الله جي ٻانهي کي الله سمجهڻو ناهي، الله سمجهي سڏ ڪندؤ ته شرڪ ٿي پوندو، پر جي الله جو ٻانهو سمجهي سڏيندؤ ته شرڪ ڪونه ٿيندو، ثواب ٿيندو. ڇا توهان اسان ولين کي ڇا سمجهندا هو؟ الله سمجهندا هو يا الله جا ٻانها؟ زور سان چئو. اڙي ولي ته هيٺ هل، پر جيڪو امام الانبياء، نبي الانبياء، خاتم الانبياء، سيد الانبياء آهي، اسان پنهنجي محبوب محمد کي به الله جو بندو سمجهندا آهيون. ڇا سمجهندا آهيون؟ الله جو بندو، الله جو محبوب، الله جو حبيب، الله جو رسول، الله جو پيارو. الله ڪونه چوندا هو، چوندا هو ته محمد ڪريم الله جو پيارو آ. اڙي جنهن کي الله جو پيارو سمجهي سڏبو آ، اتي شرڪ ٽٽندو آ، شرڪ ٿيندو ناهي. سبحان الله. چئو ته قرآن مون توهان کي ٻڌايان. چئو چئو ته ٻڌايان بابا. قرآن مان ٻڌايان، ڪنهن مان ٻڌايان؟ قرآن مان. قرآن مان توهان کي ثابت ٿو ڪري ڏيان ته غير الله کي سڏڻ شرڪ ناهي. ملن کي چيلنج آ ڏيو جواب. او منهنجا ادڙا، او منهنجا پيارا ڀاء، الله جو نبي آ ابراهيم، چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. ابراهيم عليه السلام، الله تعالي جي ذات بابرڪات فرمايس ابراهيم منهنجو ڪعبو ٺاهه. حاضر سائين. ڪعبو ٺاهيائين. اذ يرفع ابراهيم القواعد من البيت واسماعيل ربنا تقبل منا انك انت السميع العليم. سبحان الله. ابراهيم عليه السلام ۽ اسماعيل عليه السلام ڪعبو ٺاهين ٿا. قرآن ٿو چوي ڪعبو تعمير ٿي ويو. ابراهيم عليه السلام الله تعاليٰ جي دربار ۾ عرض ڪيو يا الله ربنا تقبل منا انڪ انت السميع العليم يا الله هي منهنجي محنت قبول ڪر مان تنهنجو ڪعبو ٺاهيو آ. رب چيو تنهنجي محنت قبول آ. الله تعاليٰ کي عرض ڪيائين يا الله هي ڪعبو ڇو ٺهرايو ٿي؟ الله تعاليٰ فرمائي ٿو، ابراهيم هتي منهنجا حاجي ايندا، طواف ڪندا، گناهه بخشرائيندا، مان رب کي راضي ڪندا. هاڻي ابراهيم ماڻهن کي سڏ ڪر ته اچي منهنجي ڪعبة الله جو حج ڪن. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. ابراهيم عليه السلام ٿو چوي، يا الله! جاٿي مان کئون ڪعبو ٺهرايو ٿي، ان جاء تي مان آهيان، ٻيو اسماعيل آ، ٽيون ته ماڻهو آهي ڪونه ڪو، سئو ميل هيڏي، سئو ميل هيڏي، سئو ميل هيڏانهن، سئو ميل هيڏانهن، آبادي ڪانهي ڪا، ماڻهو ڪونهي ڪو، پاڻي ڪونهي ڪو، ساهدار ڪونهي ڪو، ڪنهن کي سڏيان، ڪير هن جاء تي اچي حج ڪندو؟ رب ٿو چئي جبل تي چڙهڻ تنهنجو ڪم آ، سڏ ڪرڻ تنهنجو ڪم آ، تنهنجي سڏ کي پوري روء زمين تي پهچائڻ منهنجو ڪم آ. ابراهيم جنهن جي ڀاڳ ۾ مان حج لکيل هوندو، جيڪڏهن پيء جي پٺيء ۾ هوندو ته به لبيڪ چوندو، جي ماء جي پيٽ ۾ هوندو ته به لبيڪ چوندو، جي سج اڀرڻ واري جاء تي هوندو ته به لبيڪ چوندو، جي سج لهڻ واري جاء تي هوندو ته به لبيڪ چوندو. ابراهيم اهو تنهنجو ڪم ناهي، سڏڻ ڪم تنهنجو آ، تنهنجي آواز کي روء زمين تي پهچائڻ منهنجو ڪم آ. الله جي نبي ٽڪري تي بيهي سڏ ڪيا. او الله جا ٻانهؤ! اچو، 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 او الله جا ٻانهؤ! اچو، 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 حج ڪيو، ڪعبو ٺهيل آ، خدا جو قسم آ، سنڌ وارن وردي ڏني، اجمير وارن وردي ڏني، تبت وارن وردي ڏني، جپان وارن وردي ڏني، آمريڪا آفريڪا وارن وردي ڏني، سيلون وارن وردي ڏني، پوري روء زمين ۾ قيامت تائين جيترا به حاجي هيا انهن سڀن وردي ڏني لبيڪ چيو. حديث ۾ ايندو آهي جنهن هڪ دفعو لبيڪ ڪئي تنهن کي هڪ حج نصيب ٿيندو، جنهن ٻه دفعا لبيڪ ڪئي تنهن کي ٻه حج نصيب ٿيندا، جنهن ٽي دفعا لبيڪ چئي تنهن کي ٽي حج نصيب ٿيندا. جيترا ڀيرا به ڪنهن لبيڪ چئي هوندي اوترا ڀيرا ڪعبة الله جو ديدار ڪندو. معلوم ٿيو ته نبي سڏي مڪي ۾ ٿيو، ڪنهن کي ٿو سڏي شادي پلي وارن کي، ڪنهن کي ٿو سڏي عمرڪوٽ وارن کي، ڪنهن کي ٿو سڏي راولپنڊي وارن کي. ادا جي مڪي کان شادي پلي وارن کي سڏڻ جائز آ ته شادي پلي وارن کي مديني واري کي سڏڻ به جائز آ. الله اڪبر يا رسول الله. زنده رهي ڇا ڪنداسين. زنده هجي منهنجي حبيب جو شان زنده هجي. اڙي زنده هجي ته منهنجي محمد ڪريم جو دين زنده هجي. عبدالرحيم جهڙا ڪيئي آيا ڪي هليا ويندا پر منهنجي محمد ڪريم جو شان قيامت تائين هوندو چئو سبحان الله. منهنجي حبيب جو شان قيامت تائين آ پر ڪو به ڪونه هوندو انسان ختم ٿي ويندا. ته به رب ٿو چوي ان الله وملائڪته يصلون علي النبي او منهنجا محبوب سڄو جهان فنا ٿي ويندو ڪير به ڪونه هوندو پر تو محبوب محمد جو سلام پڙهڻ وارو مان رب هميشه آهيان تو تي درود هلندا ئي رهندا الله الله ڪرڻ وارا ختم ٿي ويندا پر مصطفيٰ جي نالي وٺڻ وارا ختم ڪونه ٿيندا. ادا هاڻي خدا جي واسطي فيصلو ڏيو ته ابراهيم نبي سڏيو يا نه سڏيو؟ سڏيو. ڪنهن کي سڏيئين چئو حاجين کي. ڏاڍي چئو ڪنهن کي سڏيئين؟ زور سان چئو ڪنهن کي سڏيئين؟ حاجي موجود ها يا غير موجود ها؟ غير موجود ها. حاجي موجود ها يا غير موجود ها؟ غير موجود ها. معلوم ٿيو ته نبي الله، الله جو نبي خليل الله ابراهيم اهو به غير حاضرن کي سڏي ٿو. جي غير حاضر کي سڏڻ شرڪ هجي ها ته نبي ڪونه سڏي ها. اڙي جي نبي غير الله. ته جائز آ. اسان ته ڪنهن ايري غيري نٿو خيري کي ڪونه سڏيندا آهيون، اسان ان اڙين جي آڌار کي سڏيندا آهيون جيڪو لبيڪ لبيڪ امت کي چوندو آ. سبحان الله. واڙ سهڻا لطيف تو تان قربان وڃان. چوي ٿو وڏا وڻ وڻڪار جا، جتي نانگ سجهن نيلا. چئو سبحان الله. سبحان الله. وڏا وڻ وڻڪار جا، جتي نانگ سجهن نيلا. اتي عبداللطيف چوي ڪيا هيڪلن حيلا، جتي ڪڙمن قبيلا، اتي رسج رهبر راهه ۾. وڏا وڻ وڻڪار جا، جت سوڙها گهٽ سبيل، متان مون کي ڇڏين تون آري ڄام اصيل، پو ولهيء جا وسيل، رسج رهبر راهه ۾. وڏا وڻ وڻڪار جا، جت پاڻي کيم نه پاء، جبل جلدايون ڪري، تک ڏيکاري تاء، لڳن لکون لطيف چوي، معذورن مٿاء، اتي هوت هلي آء، جتي حب ۾ هوندس هيڪلي. مون کي ٻڌاء ته محمد مٺي کي امت سڏيو يا نه سڏيو؟ زور سان ٻڌاء سڏيو يا نه سڏيو؟ توهان کي ملان چوندا ڀٽائي جا بيت، بيت. مان هن جي رڳ رڳ کان واقف آهيان. چڱو هاڻي ٻڌ حديث، ڇڏ ڀٽائي جي ڳالهه، ٻڌ قرآن ۽ حديث. صلات پڙھ توکي محمد مصطفيٰ جي حديث ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. مان سمجهان ٿو ٿڪجي پيا آهيو. نه سائين نه. ڏاڍي صلات پڙهو ته پوء مان توهان کي ٻڌايان ته زور سان بلند آواز سان بلند آواز سان بلند آواز سان. اللهم صل علي سيدنا مولانا محمد وآله وصحبه وبارڪ وسلم. ادا ٿڪا هو يا تيار ويٺا هو؟ اڄ منهنجو ته ارادو آ ته توهان کي صبح تائين ٻڌايان. ڇا صلاح آ؟ توهان جي شادي پلي ۾ گوڙ آ گهڻو. جن کي اني بني به ڪانه ٿي اچي سي ٿا چون مناظرو مناظرو مناظرو. هو سنڌي ۾ چئبو آ نه ته اديء کي نه ڪا جن نه ڪا ڪن، ادو اشڪ ۾ انڌو. جاڳو ٿا؟ نه نه ڪونه ٿا جاڳو. ها اديء کي نه ڪا جن نه ڪا ڪن. ادو وري عشق ۾ انڌو. اهل سنت جي عالمن کي ڪا خبر ڪانه. هو پنهنجي گهر ڪو جلسن سان ڪو مدرسي ۾ ڪو ڪاٿي ڪو ڪاٿي ۽ توهان جي شادي پلي ۾ وهابين جي لٺ پئي ڦري مناظرو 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 فلاڻي تاريخ تي مناظرو ٿيندو. ابا توهان ڪهڙي مولوي صاحب سان شرط طئي ڪيا، ڪهڙي مولوي صاحب توهان کي سيني تي هٿ رکي تاريخ رکي، ائين پنهنجي پاڻ ۾ سبزيء جي دڪان تي ويهي اتي توهان پاڻ ۾ ڳالهه طئي ڪري مناظرو مناظرو ڪا اڪ جي ماکي آ؟ انهي ۾ گورنمينٽ کان پرمنٽ وٺبي آ، ڊي سي صاحب اجازت ڏيندو آ، ايس پي صاحب انتظام ڪندو آ، مناظري ۾ ٻئي پارٽيون ايندا هن، هوء پارٽي به ايندي آ، هوء به ايندي آ، ٻئي پارٽيون جذباتي هن، جهيڙو به ٿي سگهندو آ، ان جي لاء حڪومت مڪمل بندوبست ڪندي آ، ٻه عالم ڳالهائيندا، پوء وري ٽيون وچ تي فيصلو ڪندو. اهي شرط هوندا آهن مناظري جا. ڪنهن کي خبر ئي ڪانه چي مناظرو مناظرو. منهنجو جلسو هو ٽيڀري ۾ ربيع الاول شريف جي ٻي تاريخ. اتي مون کي چيو سائين شادي پلي واري مناظري جي باري ۾ ڪجهه ٻڌائجو. مون چيو مون کي ته ڪا خبر ئي ڪانهي مان ڇا ٻڌايان. چيس توهان کي خبر ڪانهي ڪا؟ چيائين نه. هي اسان جو محترم حضرت مولانا احمد علي صاحب ويٺو آهي. منهنجو عزيز آهي، منهنجو مائٽ آهي. کپري ۾ رهندو آهي. کپري جي تمام وڏي جامع مسجد آهي. ان جو بهترين خطيب ۽ عالم آهي. مولوي صاحب پاڻ ٻڌايو، چيائين هڪڙي ڊاٽسن ڀرجي آئي، کپري ۾ اعلان پئي ڪندي وتي، چيسين ديوبندن جا مولوي آيا ها، بريلوي هڪڙو به ڪونه آيو، بريلوي ڀڄي ويا. ابا ڪنهن جو مناظرو، ڪنهن سان مناظرو، ڪهڙي مولوي توهان سان شرط طئي ڪيا ها، ائين بس مناظرو؟ شرط اهو هو ته مئي جي ڏهين تاريخ فلاڻي جاء تي ڊي سيء جي پرمنٽ وٺي ميدان تي ٻئي پارٽيون اينديون.